الله الرحمن الرحيم والصلاة والسلام على نبينا الكريم. أهلا وسهلا بكم في هذا لا فيديو اللي غنعمل من خلاله لا كوريكسيون دو واحد لا فاريون ديال لو اف ام ديال السويتشينغ اللي كان في لاني ديرنيير سيتادير دونك 2011 2012 اليزمونتيك طونجي كان فيه دي كيستيون 4 بوين سور كيستيون دونك على 40 بيان سور كانت لا توبولوجي دونك هي هادي كيقولك سوا لا توبولوجي سويفون دونك لا توبولوجي كالآتي كانت Donc, et toujours les exemples qui vidéo la remarque qui dit que toutes les réponses doivent être copiées au fur et à mesure dans un fichier Word nommé EFM Switching variant 2.docs. Bien sûr, selon l'exemple, il y a .docs ou .txt selon des donc الأساس اللي باغي منك. Donc من خلال هاد التي بي هذا كانوا عندنا دونك كان عندنا الريزو كالآتي. كان عندنا فيه donc un LAN connecté à R1 كان R2 R3 donc R3 connecté مع un petit réseau اللي فيه un seul ordinateur donc وعندنا 4 switch donc S1 S2 S3 S3 et S4 donc بالنسبة لنا ال S1 donc مرتبط بواحد VLAN 2 donc بالنسبة ل S4 مرتبط بواحد VLAN 3 et un VLAN 4 مرتبط بالسويتش numéro 3 دونك ان سويتش 2 دونك لعبنا هنا واحد الدور ديال مود ترونسبارون دونك في في تي بي دونك فيما ان الاس 1 كان هو لو سيرفور في تي بي الاس 3 الاس 4 سو سون دي كليون في تي بي دونك اول حاجه كانت هي انه دونك لادريس انه باستعمال لا كيسيون نيميرو 1 كانت رياليزي لا ماكيت دونك réaliser la maquette sur le simulateur paquet tracer donc voir la topologie bien sûr donc il y a la topologie les déjà درتها donc on faire la configuration des interfaces donc en utilisant la technique VLSIM variable infinite mask qui établir un plan d'adressage approprié pour cette topologie et reporter le résultat dans un tableau donc quand on a l'adresse هي 192 168 donc copier donc غادي نشرح لكم هنا VLSIM dans un fichier texte هنا donc عفوا donc كان l'adresse هي هادي donc قال لك donc la machine كما كتلاحظوا donc قال لك la machine 4 PC4 est membre du VLAN 2 qui a besoin de 40 adresses IP donc on a 40 adresses IP 40 adresses IP donc c'est-à-dire juge us n عفوا donc moins 2 supérieur et égal ou bien égal de 40 donc n في هذه الحالة ديالنا est égal à 6 donc la première adresse هي 192 168 00 mais slash 26 au lieu de slash 24 لأن عندنا 32 ناقص هاد 6 هادي دونك هذه هي لادريس الاولى. لادريس الثانيه اللي غنقسمو هي دونك جوج هي لادريس هي هاد لادريس هادي 192 168 صفر دونك صفر واحد صفر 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 سيتادير 64 هادي باقا سلاش 26 ولكن ملي غنقسمو دونك هنايا قال لك لا ماشين بي سي 5 مونبر دان فيلان 3 donc il y a besoin de 25 adresses IP c'est-à-dire donc 25 adresses IP on a juge on a donc on a 25 adresses IP c'est-à-dire donc juge à la puissance 1 supérieure égale à 25 alors donc l'in est égal في هذا le cas ديالنا 5 donc l'adresse تكون عندنا هي 192 دونك 168 دونك صفر 64 لان بيان سور هادي 128 ما كايناش دونك 64 مي لو ماسك كيتبدل يولي عندنا دونك سلاش 27 دونك 0 عفوا سلاش 27 سلاش 27 دونك هادي هي لادريس الثانيه. الريزو نيميرو دونك réseau اخر عندنا فيه la machine donc PC6 est membre du VLAN 4 qui a besoin de 14 adresses IP c'est-à-dire donc juge
دونك غنعمل كولي فقط جوج اس ان ناقص جوج سوبيريور ايكال 14 الوغ 14 ان عندنا في هاد لو كا ايت ايكال 4 دونك الريزو غيكون عندنا هو 192 168 دونك هنايا عندنا 64 نزيدو عليها جوج اس 5 اللي هي دونك 96 دونك 0 96 سلاش دونك 28 لان 4 32 ناقص 4 28 دونك الريزو اللي تبقى لنا هذا دونك هو 14 الريزو اللي تبقى لنا قال لك فيه 10 لي زادريس اي بي دونك 10 لي زادريس اي بي سي لا ميم شوز دونك الان ايت ايكال 4 دونك وهنايا غنزيدو 16 على 96 جوج اس 4 اللي هي 16 زائد 96 دونك 112 192 168 صفر 112 الماسك توجور سلاش 28 دونك غادي يبقانا ديك لو réseau LAN connecté LAN entre R3 et PC3 a besoin de deux adresses IP. Donc, juge les adresses IP, c'est-à-dire juge US1 moins 2 supérieur ou égal à 2. Donc, n est égal à 2 في le cas ديالنا. وبالتالي دونك l'adresse تكون هي 192 168 ما نساوش دونك نعملو 112 زائد جوج أس 4 سيتادير زائد 16 اللي عطينا 128 دونك 0 128 مي في هاد لو كا عندنا 30 ناقص جوج دونك سلاش 30 بالنسبة عندنا دو ليزون 1 دونك غادي نكبر دونك عندنا جوج د لي ليزون 1 عندنا ليزون دونك R1 مع ال R2 دونك R1 مع ال R2 غادي نعطيولهم بيان سور نحسبو بحالنا جوج د لي زادريس اي بي دونك بحال هادي نيت دونك هي نيت دونك بيان سور ان هنايا ايتيكالا جوج تيكالا جوج دونك انا هي الماسك يكون سلاش 30 مي لادريس تكون في الاخر دونك 132 128 نعملو عليها جوج اس جوج اللي هي 4 دونك 192 168 دونك 0 132 سلاش 30 دونك بالنسبة لآخر دونك بالنسبة للار 2 ار 3 دونك غادي يكون عندنا في لادريس 192 168 0 136 دونك هذا هو الفي ال اس ام اللي كان عندنا في هذا هو الفي ال اس ام اللي كان عندنا في هاد التي بي هذا دونك لا كيستيون جوج دونك الان غندوز لا كيستيون 3 دونك بالنسبة للطابلو دونك ها هو دونك عامر دونك غادي نحاول نرفقكم هاد document Word ou schéma donc dans un fichier RAR la description de la vidéo. Donc la question numéro 3, configurer les différentes interfaces. Donc les interfaces déjà configurées sont donc conft interface S2 sur 0 كنعملو الكروك رايت الاي بي ادريس دونك 133 عندي هنايا مع الماسك سلاش 30 سيتادي 252 وشات داون انسي دو سويت دونك عندي الا هاد الانترفاس فاست 0 سير 0 ما نعطيلاش ادريس اي بي لانني عندي في اون اوتر كيستيون كونفيغوري لو روتاج انتر فيلان سور ار 2 وبالتالي ما نكونفيغوريش تما ما نعطيش تما لادريس اي بي لان يكون عندي تما دي سوز انترفاس دونك هكذا لي زانترفاس دونك الامر ديالهم ساهل غادي ندوز لا كيستيون نيميرو 4. La question numéro 4, configurer le protocole VTP sur les 4 commutateurs, le S1, S2, S3 et S4 en respectant les paramètres suivants un allodomine VTP ou un tic tanger. Donc on a mis le copier. Donc un tic tanger, le mot de passe TRI et S1 est un serveur, S2, S3, S4 ce sont des clients, le S2 est en mode transparent. Donc tabi'ouni pour la configuration. Donc simulateur paquet tracer donc قال لك الاس 1 اللي هو هذا donc الاس 1 est un client est un serveur VTP عفوا confté donc انا من الهوست نيم باش تفهمكم ان الاس 1 donc comme ça donc قال لك donc هذا est un serveur mode server already is a server donc VTP domaine دونك قالك هو نتيك عفوا دونك
دونك غنعاود كونفيتي. دونك قال VTP مود سيرفر VTP دومين. دونك نتيك طونجي دونك غنعمل كوبي لأنا نحتاجها في لي روتر switch. Donc et le mot de passe c'est VTP password TRI. donc c'est lit بلا ما ننسى نكونفيغوري لو مود ترانك. donc range face 0 sur 1 -3. donc switch for mode trunk عفوا مود ترانك. donc غادي ندوز لهذا اللي هو لو مود ترونسبارون. donc transparent enable conf t. دونك الهوست نيم هذا هو عندي هو الاس 2. دونك ما طالبينش الهوست نيم على فكره في هاد ليكزام هذا، مي ماشي مشكل. دونك كنعمل الانترفاس، نعمل المود ترانك باش ما ننساش فاس 0 سور 1 تيري 2. دونك بالنسبه الرانج الرانج بالنسبه للمود ترانك، دونك راه ولينا متفقين بان لو مود ترانك كنديروه بواحد لا ليزون اللي كتربط لنا اولا لاغريغاسيون، فكيدار بواحد لا ليزون اللي كتربط لنا ان سويتش افيك ان اوتر سويتش، اولا avec un routeur bien sûr avec un hub. mais les hubs ما بقاوش كيتستعملوا حاليا. دونك اللي غنعقلوا عليه هو انه كنديروه مع واحد الروتور اي مع واحد السويتش. دونك VTP هذا مود ترونسبارون. دونك ترونسبارون VTP domaine نتيك طونجي et VTP password c'est TRI. donc c'est fini, c'est la même chose في S3 ici. donc enable configure terminal. donc نسيليكسيوني les interfaces mode trunk عندي هنايا S1 و S2 بلا ما ننسى هنايا range. donc switch for mode trunk. donc c'est tout. exit. donc VTP هذا مود كليون. donc VTP donc password عندي TRI et le domaine c'est VTP domintique Tanger. je passe à le switch numéro 4. donc enable. donc عفوا donc c'est comme ça enable. donc on fait VTP mode client VTP domintique Tanger VTP password c'est عطينا TRI بلا ما ننسى interface. donc range face 0 sur 1 série 2 switch for mode trunk and. donc اما الان غادي ندوزو لا كيستيون اللي موراها. donc la question اللي موراها هي donc créer les différents VLAN sur le commutateur S1 et afficher la table VLAN sur S3 et S4. vérifier l'apparition des VLAN déjà créés sur S1. S2 ne doit pas avoir aucun VLAN. donc c'est ça ce qu'on va faire. donc غادي نمشيو ل S1 غادي نكرييو لي فيلان ديالنا exit. donc لي فيلان اللي عندنا هنايا donc عندنا فيلان فيلان 2 فيلان 3 et فيلان 4. ما طالبينش منا السميات وبالتالي الاسماء ديالهم، وبالتالي غادي نكتفيو بلا كرياسيون ديالهم بلا ما نعملوا الاسماء ديالهم. donc فيلان 2 exit فيلان 3 exit et فيلان 4 et voilà حنا جاوبنا على لا كيستيون. دونك موراها قالك فيريفي بيان سور، غيطلب منك لا فيريفيكاسيون على لي كليون VTP، لا فيريفيكاسيون دو لاباريسيون ديال هاد لي فيلان على لي كليون دونك VTP. donc قالك vérifier bien sûr l'apparition des VLAN déjà créés sur S1 bien. donc où on va vérifier sur le S3 le S4. donc comment on va vérifier exit donc ou bien and show VLAN. donc VLAN brief. donc il y a la commande les 4 afficher l'apparition des VLAN déjà créés sur S1.
دونك في لي كليون في تي بي دونك فوالا في الاس 3 دونك كيما كتلاحظوا افيشينا لي فيلان اللي كريناهم في لو سيرفر في تي بي. اس 4 بيان سور سكون لا ميم شوز سينو تكون شي حاجه ماشي هي هذيك دونك فيلان دونك بريف دونك فوالا بيان سور اس 2 جوست واحد الانترميديير اللي كيصبر لي زانونس في تي بي من الاس 1 كيسردو منا الاس 3 والاس 4 وبالتالي ما يكونش فيه دي فيلان دونك سي سا يلا فيه فيلان باغ ديفو ديالو لي فيلان باغ ديفو دونك سي تو دونك غادي ندوز الان لا كيستيون نيميرو 6 دونك لا كيستيون نيميرو 6 لا هادي لا كيستيون نيميرو 7. La question numéro 6 قال configurer le routage intervalant sur R2 donc كيفاش كنكونفيغوريو هاد لو روتاج انترفيلان donc bien sûr على الاس 1 on ne doit pas oublier la configuration ديال المود ترانك donc انا ديجا درتو مي غنعاود له باش donc interface range fast 0 sur 1 3 donc switch pour mode ترانك اي سي فيني. دونك بالنسبه للسويتش غندوز الان لو كوميوتاتور الروتور بيان سور الار 2 اللي طالبين فيه الكونفيغوراسيون ديال الروتاج انترفيلان كريي لي سوز انترفاس كونفتي دونك غادي نكريي لي سوز انترفاس كنكريوهم بهذه الطريقه دونك انترفاس فاست 0 sur 0 بوين نيميرو دو فيلان 2 دونك كنعملو انكابسولاسيون دوت واحد كي 2 كنعطيو الاي بي ادريس في ديك الريزو دونك 192 168 عندي عفوا 01 سلاش 26 سيتادير 192 دونك اكزيت انترفاس بالنسبه لفيلان 3 انترفاس دونك فاست 0 sur 0 بوين 3 انكابسولاسيون دوت واحد كي دونك 3 اي بي ادريس 192 168 دونك 065 سلاش 27 عندي هنايا كنظن دونك عندي تما 25 دونك وي دونك سلاش 27 دونك 224 ويا اخر عندي سلاش 240 سلاش 28 دونك 224 اكزيت دونك انترفاس فاست 0 sur 0.4 دونك انكابسولاسيون هنايا خصنا نسبقو ضروري بالانكابسولاسيون عاد نعطيو لادريس اي بي دونك اي بي ادريس 192 168 0 97 240 في الاخر اند دونك الان غادي نكونفيغوري لادريساج في لي بي سي وما ننساش نكونفيغوري بيان سور المود ترانك دونك هذا قال لك كاين تامين فيلان 2 دونك 192 168 0 جوج نعطيلو عفوا دونك 192 168 0 1 دونك بالنسبه لهذا فيلان 3 وبالتالي عنده 192 168 عفوا دونك 168 0 50 60 و 60 65 هي الباسريل اللي هي الانترفاس د سوز انترفاس فاست 0 sur 0 بوان 3 لانه في فيلان 3 هذا دونك 224 192 168 0 65 دونك هنايا عفوا دونك بي سي 6 دونك غنعطيلو 192 168 0 98 240 192 168 0 97 اللي هي لادريس الفاست 0 sur 0 بوان 4 دونك غادي ندخلهم في لي فيلان ديالهم بيان سور دونك قبل ما نتيستي الفونكسيونمون ديال كونفتي دونك انترفاس فاست 0 sur 4 عندي تما دونك هادي دونك المود اكسس بيان سور هاديك سويتش بور مود اكسس دونك سويتش بور اكسس فيلان جوج دونك اند سي فيني ندوز هذا
عندي لي conf t دونك هذا هو هذا S4 دونك عندي الانترفاس فاست 0/3 دونك سويتش بور مود تران عفوا مود اكسس سويتش بور اكسس فيلان 3 دونك غادي ندوزو الان هاد لو سويتش هذا دونك اون ا ديباسي 20 مينوت مع الاسف دونك مي سي با غراف conf t انترفاس فاست 0/3 switch port mode access switch port access VLAN 4 et maintenant غادي ندوز نتيستي الفونكسيونمون ديال البروتوكول ديال الروتاج انتر فيلان عفوا دونك نتيستي البينغ سي ساكسيسفول تيستي البينغ بادي دونك ساكسيسفول سي تري بيان روتاج انتر فيلان عندنا ça marche دونك بقينا نتيستيو هذا مي هادي باقا في لورانج دونك باقا ما اكتيفيا دونك سي با غراف لوبجيكتيف هو انه لو روتاج انتر فيلان فونكسيون تري بيان دونك فوالا ساكسيسفول دونك لو بروتو لا كيسيون ديالنا درناها اللي هو كونفيغور الروتاج انتر فيلان اي فوالا فيريفينا بان الروتاج انتر فيلان فونكسيون تري بيان دونك ديكشي اللي كان ولله الحمد. غادي ندوزو الان لا كيسيون نيميرو 7. Question numéro 7, calque sur le commutateur S1 autorisé seulement les VLAN 2 et 3 sur la liaison tring avec le routeur R2. Donc يعني في هاد la liaison هادي face 0/2 n'autorise que les VLAN. donc هذا أنا هنايا VLAN 2 وهاد VLAN 3 هما اللي يكومونيكيو مع لو روتور هما اللي يكومونيكيو مع لو روتور مع لي زوطر ريزو. اما هاد دونك لو فيلان 4 دونك فيلان 4 دونك ما اوتوريزيوهش يعني. دونك من اجل هذا كندخلو للاس انايا كونف تي كندخلو للانترفاس عندنا S2/0 يعني اصلا عفوا فاس 0/2 هي ديجا اون مود ترانك اون توكا دونك غنعملو سويتش بور مود ترانك دونك اي ابري دونك سويتش بور مود عفوا سويتش بور ترانك الود دونك كنعملو لي فيلان اللي قالنا اوتوريزيوم وهنا طالبين بيان سور فيلان 2 et 3 دونك VLAN 2.3 دونك ملي نتيستيو دابا فلو بينغ بيان سور ملي نتيستيو دابا بيان سور لو بينغ غيدوز لنا من هاد بي سي على R2 من هاد بي سي على R2 مي دونك هذا ما يقدرش يبينغي دونك ما يقدرش يبينغينا لان ما بقاش اوتوريزي يستعمل هاد لا ليزون ترانك هذا لان اوتوريزينا كو لو فيلان 2 اي لو فيلان 3 ديتيليزي لا ليزون ترانك هادي فاز 0/2 مع الفاز 0/0 هنايا باش يكومونيكيو. دونك هادي هي لا كيسيون 7 كانت. ندوزو لا كيسيون نيميرو 8 قال configurer le protocole de routage OSPF en utilisant la zone 2. دونك غادي ندوز هنايا donc command line interface enable غادي نكونفيغوري دونك enable conf t دونك router OSPF دونك غنعطي معنا يدينا واحد كندخل لي ريزو اللي ديريكتومون كونيكتي يعني هنايا نيتورك اللي ديريكتومون كونيكتي 192 168 دونك 0128 عفوا 0112 سلاش 40 15 الاريا طالبين هنايا هي 2 دونك مع هنايا 3 132 عندنا 132 دونك ساليس مع هذا ندوز لهذا نديكلاري فيه تو لي ريزو ديريكتومون كونيكتي دونك كونف تي روتر دونك او اس بي اف
دونك نيتورك 192 168 صفر 132 صفر عفوا 0003 مع الاريا 2 136 اوسي ديريكتومون كونيكتي بلا ما ننسى ندخل لي زادريس. دونك بلا ما ننسى بيان سور ندخل لي زادريس ديال لي فيلان ديال تو لي فيلان اللي عندي. دونك عندي هنايا 192 دونك 63 دونك سلاش 26 عفوا دونك 63 لو دوزيام عندنا هنايا بيان سور 64 سلاش 27 سيتادير هنايا دونك 31 اي بيان سور هنايا دونك 96 اي سلاش دونك 15 سيتادير سلاش 28 سيتادير 15 اسيفيني مع هاد لو روت. اما الان ندوز ل ار 3 غنكمل لا كونفيغوراسيون ديال البروتوكول او اس بي اف ديالي. دونك كونفيغور تيرمينال روتر دونك او اس بي اف دونك 1 نيتورك غنديكلاري لي ريزو نيتورك عفوا 102 ديريكتومون كونيكتي 0 عندي هنايا 128 دونك هاد لو ريزو هذا دونك 136 128 00003 الاريا بيان سور خصها تبقى لا ميم دونك الاريا 2 هما هادشي اللي طالبين 136 اسيفيني مع هاد لا كيستيون. دونك كيتبقى لنا نتيستيو الفونكسيونمون ديال لو روتاج دابا من بعد لا كونفيغوراسيون ديال البروتوكول دو روتاج دونك او اس بي اف دونك ان بينغي دونك لو بينغ سي ساكسيسفول. دونك ما كونفيغوريتش هنا لادريساج دونك خصني دونك ديجا كونفيغوري. شوف هنايا l'adressage déjà configuré. Donc voilà en tout cas donc le protocole de routage OSPF successful. Donc maintenant aussi donc c'est successful. Donc successful donc le protocole de routage dynamique OSPF اللي عنده la licence administrative 110 donc est bien activé et bien configuré. En 12 la question numéro je pense quelle question donc numéro 9 قال configurer le commutateur S1 comme racine STP pour tous les VLAN. donc بالنسبة للرacine STP donc هذا قال configurer en tant que racine STP. دابا هذا ماشي racine STP bien sûr الرacine STP يكون هو هذا donc لأن الرacine STP donc بالنسبة للرacine STP لي بور ديالو بيان سور كيكونوا فوروردينغ و ميم لي بور لي روت راسين هاد البور كان خصهم يكونوا اوسي في الفوروردينغ دونك سيتادير في الفيغ ماشي في لورانج. دونك هادي دابا دونك في لورانج سيتادير لا ريسيبسيون دي دوني عندها مي لونفوا دي لي دوني ما كديروش. دونك سينون غيكون عندنا اون بوكل في الريزو ديالنا لان لا ترام ما عندهاش اون ديغي دو في ما عندهاش واحد تي تي ال تايم تو ليف دونك تي تي ال تايم تو ليف دونك واحد الاجل بحال الباكي وبالتالي كتبقى تسيركيولي لنا في الريزو حتى كتعملنا واحد حتى كطيحنا لو ريزو اون بان. دونك فواحد الشيما غودوندونت اولا كتكون انا اوسي البروبليم ديال ليدونتيتي دونك لانستابيليتي دادريس ما كيتسمى. دونك اون توكا هذا خصو اون فيديو بوحدو بالنسبه للاس تي بي. دونك هنايا غادي نعمل جيست سولمون لا كوريكسيون. دونك غادي نعمل دونك الاس ان هنايا كيما قالوا كوم راسين اس تي بي بور تو لي فيلان دونك اكزيت من اجل هذا اكزيت بيان سور من اجل دونك من اجل هذا كندوزو مود دو كونفيغوراسيون جلوبال في الاس ان كنعملو سبانينغ تري دونك فيلان عفوا فيلان دونك تو لي فيلان سيتادير 1 2 3 ال 4 كنعطيو واحد البريوريتي لان اللي كيكون غاسين اس تي بي هو اللي عنده البريوريتي الصغيره اولا اللي كتكون عنده لادريس ماك صغيره في حاله ما ان هاد لا بريوريتي كانت متساويه في تو لي فيلان في تو لي سويتش بور تو لي فيلان. دونك هنا نعطي لا بريوريتي 0. يمكن لكم تعطيو في لا بريوريتي 4096 على اي هو واحد الرقم من مضاعفات 4096 ما خصوش يكون اكبر من 32000 لان باغ ديفو كتكون 32000 وشي حاجه.
بالنسبه لهاد لا بريوريتي هذيك دونك خصها تكون صغيره من ديك 32000 وشي حاجه باش تكون غاسين اس تي بي. دونك في هاد لو شوا ديالي كنصحكم تعملوا زيرو. دونك هاد لا كوموند هذا. كاينه اون اوتر كوموند يمكنكم تعملوها بروت بريماري. روت بريماري هادي هو كيولي اوتوماتيكمون بلا ما تعطيه لا بريوريتي. دونك غاسين اس تي بي في هاد الحاله غادي نستعملو بيان سور كيما قلنا هاد سبانينغ تري فيلان 1 2 3 4 لي فيلان اللي عندك بريوريتي. لا بريوريتي صغيره واللي صغيره عندي هنايا هي زيرو اونطري. دونك غادي ندوز la question numéro 10 est la dernière question اللي فيها afficher la table spanning tree sur S1. Donc bien sûr donc en mode privilégié غادي نعملو show spanning tree. donc bien sûr غادي afficher لنا show spanning tree c'est tout. donc غادي afficher لنا que ce S1 est racine STP pour tous les VLAN, c'est-à-dire 10 is rules ban tous les VLAN. donc هكذا جيت لنهاية هاد لا فيديو هادي. دونك هنايا الانترفاس اللي غتولينا في اورانج دونك غادي تولي اما في الاخر كتجي لا نهايه هاد لا فيديو اللي عملت فيها لا كوليكسيون د واحد لو اف ام ديال السويتشينغ. دونك واحد لا فاريونت ديال لاني دارنيير 2011 2012. دونك نتمنى ان هذا الفيديو ينال الاعجاب ديالكم. غادي نرفق شرح هذا الفيديو نقول لكم هذا الشيء ميزو هذا الشيء ما في باكيت تراسر. كمان انا غادي نرفقها بلو دوكيومون وورد اللي كنت كنقرا فيه اللي اصلا ايضا لا كوليكسيون دو توت لي كيستيون que j'ai effectué dans cette collection. Donc merci pour votre attention. السلام عليكم.